سلام، عزیز و حؤرمتلی دوستلار کی، گله‌جکسینیز، لایو باخاجاقسینیز، یا سونرا باخاجاقسینیز. هر حالدا، هر زامان کی باخساز بونا، سیزه جان ساغلیغی آرزولاییرام و اومارام کی، هر حالدا کئفینیز ساز اولسون. بیلیرسینیز، خبرلر، چوخ آجی خبرلر گلیر، آمما میللی حرکت دئدیگیمیز دوشونجه بیر سورویا جاواب وئرمه‌لیدیر. 100% افغانستان، یعنی طالبان آمریکانین، ایرانین اؤنونده بیر، منیم نظریمه، بیر تازا استراتژی‌سیدیر. ایرانین مهاری اوچون، ایرانین باشینی قاتماق اوچون و ایرانی حتی آغیر دردسره سالماق اوچون، بیلیرسینیز، آمریکا افغانستاندان چکیلدی و طالبانا یاشیل چیراق گؤندردی، گؤستردی کی، گلین و افغانستانی آلین. من بیر 20 دقیقه بوندان قاباق ائشیتدیگیم خبره گؤره اشرف غنی، افغانستانین پرزیدنتی قاچمیش و کابل محاصره‌ده‌دیر. اگر بو خبر دوغرو اولورسا، دئمک اولار کی، گلن 10-15 گونده افغانستان طالبانین الینه دوشه‌جکدیر و طالبان بیر دوشمنی وار. هم رقیبدیر، هم دوشمندیر. او نه‌دیر؟ شیعه‌لیک دوشمنیدیر، رقیبی ده جمهوری اسلامی‌دیر. بو رقیبی آرادان گؤتورمک مجبوریتینده‌دیر. چونکی بو رقیب بؤیوک خطردیر افغانستانا و افغانستانلیلارا، طالبان دا او خطری بیلیر. دوزدور، ایران ایندی چالیشیر کی، افغانستاندان طرفدارلیق ائله‌مکله، اونون یانیندا دورماقلا، یعنی طالبانین یانیندا دورماقلا اونلاری، نه بیلیم، بعضی شئیلردن مبرا ائتمک دستورلاری ایله کی، مطبوعاتا وئریبلر، طالبانین حمایه‌سینی قازانا، طرفسیزلیگین قازانا. آمما منیم نظریمه گلیر کی، طالبان بؤیوک بیر گوجدور. خلافت ادعاسی وار. و بو، بیلیرسینیز، کئچن 20-30 ایلده اؤلمه‌ییبدی. افغانستاندا دؤولتین هر حالدا بیر گوشه‌سین افغانستانی اداره ائدیردی. بو تبلیغاتا باخاراق، باخمایاراق بونلار ایرانا سوزوله‌جکلر. نئچه دلیل واردی؟ بیر بو کی، سنی مذهب ایرانلیلار ایراندان ناراضی‌دیرلار. ایران ایچریده چوخ بیر زور دورومدادیر. یعنی ایران ایچریده تجزیه اولموش بیر شکیلده‌دیر. روحی، روانی شکیلده ایراندا اولان میللتلر بیر-بیریندن آیریدیرلار. یعنی فارسلارین هئچ متحدی یوخدور. تورکلر آیریدیر فارسلاردان، عربلر آیریدیر فارسلاردان، بلوچلار آیریدیر فارسلاردان، تورکمنلر آیریدیر فارسلاردان، لورلار آیریدیرلار فارسلاردان، قشقایی‌لر آیریدیرلار فارسلاردان، گیلکلر آیریدیرلار، مازنی‌لر آیریدیرلار، تالیشلر آیریدیرلار. هامیسی ایران دؤولتیندن و ایران سیستمیندن، پان‌فارسیزمدن آیریدیرلار و پان‌فارسیزم کی، دؤولتدیر، تکدیر. همان کی، اشرف غنی ده افغانستاندا فدرالیزمی دوز اجرا ائله‌مه‌دیگی اوچون فساد، رشوت، اختلاس، اؤز آقازاده‌لری ائشیکده اولدوغو اوچون، بو جور ایندی افغانستانلیلار اصلینده او بعضی ویدئولاری گؤروروک، اونلاری کنارا قویساق و دوننکی گلن ویدئولارا، تازا ویدئولارا باخساق، شهر اشغال اولاندان سونرا گئدیبلر و قوربان کسیرلر طالبانین قاباغیندا. بو دا بیر جریاندیر. بیز بیلمیریک کی، واقعیتده بیز بیلمیریک بونلار، بو ویدئولارین هانسی طرفی دوزدور. چونکی متخصصلر گرک باخالار و من متخصص دئییلم. نورمالدا دوستلاریمیز دا متخصص دئییللر. من بیر نفر تانیمیرام کی، ویدئو متخصصی اولا بیله کی، مثلا، بو ویدئو دوغرودان، مثلا، گئدیبلر طالبانلار 12 یاشیندا قیزلاری آلیرلار یا یوخ. یا دا کی، ائله بو، مثلا، بیر اوشاغی دده‌سی وورور یا بیر اؤزگه‌سی وورور، اورادان بیر فیلم گؤتوروبلر بئله‌سی. آمما هر حالدا بونلارین اونلاری اولا دا بیلر، اولماز دا بیلر. من بونلاری بحث ائله‌میرم، منیم بحثیم دئییل. بحثیم بودور. حرکت ملی نه ائله‌یه‌جک؟ اگر ایران افغانستانلا ساواشا گیره، یعنی پان‌فارسلار و پان‌ایرانیستلر افغانستانلا و طالبانلا ساواشا گیره‌لر، میللی حرکت، تورکلر هاردا دوراجاق؟ منیم نظریم بودور کی، بیز مطلقا، مطلقا، مطلقا پان‌فارسیزمین و پان‌ایرانیزمین یانیندا دورمامالی‌ییق. بیز اولادلاریمیزا، اگر سربازدیلار ایندی ایسه، دئمه‌لی‌ییک، قئییدین، قاچین، قاچین گئدین تورکیه‌یه. قاچین، چوخ باخین، بو، من سیزه عرض ائله‌ییم. اولادلارینیزا دئیین، قاچین گئدین تورکیه‌یه، دئیین کی، بیز ایسته‌میریک مسلمانلارلا ساواشاق، بیز ایسته‌میریک تورکلرله ساواشاق، ایران ایسته‌ییر بیزی، بیز ده و بیز فارسلارلا مخالفیک. بیز فارس حکومتی ایله مخالفیک. گئدین، تورکیه‌ده، گئدین آذربایجاندا پناهنده‌لیک آلین، یاشایین. اوشاقلارینیز گئتسینلر، اورادا یاشاسینلار، سربازلیق ائله‌مه‌سینلر پان‌فارسلارا و پان‌ایرانیستلره و ایران دؤولتینه. بو سیستمه سربازلیق ائله‌ییب و اونون یولوندا اؤلمه‌سینلر. اونلار بیزیم شهیدیمیز دئییل. منیم نظریم بودور. دوستلاری چاغیریرام کی، بو بحثی اورتایا قویون. بو بحث جدی بحث اولمالیدیر. بیزیم کامیونیتیمیزه گیرمه‌لیدیر، جامعه‌میزه گیرمه‌لیدیر. بو بحث، جدی بحث اولونمالیدیر. بو، بوگونکو. آمما گئدک کیتابیمیزا. بیلدیگینیز کیمی، من گونده بو زامانلار کیتاب اوخوماغا جهد ائدیرم. تورکچولویون اساسلاری کیتابیمیزین آدی، ضیا گؤک‌آلپ 100 ایل بوندان اؤنجه یازیبدی. 50-جی صفحه‌نین اورتالاریندان داوام ائتمه‌یه چالیشاجاغام. دوننلری گیردیک دورکیمین نظرینه، اگر اشتباه ائله‌مه‌سم، دئدیک کی، دورکیم، نئجه دوشونور، اورادان قویدوق قالدی. و دئدیک کی، بو گونلری دورکیمین نظرلرینی دئیه‌ریک. دئدیک کی، دورکیم، مارکس دئدی کی، اینسان حیاتیندا و توپلوملاردا اصل و پایا شئیدیر، اکونومیک، اقتصاددیر. و هر نه اوندان سونرا سیز گؤرورسونوز، اونلار اقتصادین کؤلگه‌سیدیر. یازاریمیز دئدی کی، اقتصادین کؤلگه‌سینین معناسی بودور کی، او کؤلگه بیر ایش گؤره بیلمز، بیر تأثیر قویا بیلمز اقتصادین اوستونه. آمما بیز گؤروروک کی، اخلاقدیر، دیندیر، دیلدیر، عاغیلدیر، هنردیر. بونلار اقتصادا تأثیر قویورلار. سونرا گلدی دورکیمین نظرینه، دئدی کی، دورکیم دئییر کی، بو جور دئییل کی، اقتصاد مطلقا تأثیری اولسون، او بیریسیلرین تأثیری اولماسین. بونون اوچون او معتقددیر کی، چوخ، هامیسینین تأثیری واردی جامعه‌ده، و اقتصاددا دا هابئله، و اقتصادیندا اونلاردا تأثیری وار. آمما سونراسیندا دئدی کی، اقتصادین تأثیری داها چوخدور. خصوصاً مدرن جامعه‌لرده بو چوخ گؤرسنیر. ایندی بورادان دئییر کی، بونونلا برابر، یعنی بونونلا برابر کی، اقتصادین اؤنمی چوخدور، دورکیم ده بوتون سوسیال اولایلاری بیر تک اصله یئندیریر. یئنه ده آخیرینده دئدی کی، مارکس دئییر، مارکس دئدی کی، تکل، یعنی انحصار وار، اقتصادین الینده‌دیر. دئدی، دورکیم ده اقتصادا، تکله اعتقادی یوخدور. آمما ایندی بورادا گؤرون نه دئییر. دئییر، بونونلا برابر دورکیم ده بوتون سوسیال اولایلاری بیر تک اصله یئندیریر. دئییر، بونونلا بئله کی، بئله بیر اعتقادی وار ایدی. آمما گلیر سونوندا دئییر کی، سوسیال اولایلاری، اجتماعی، اولایلاری بیر تک اصله یئندیریر. بیر تک اصولدان بیرینه، بیر اصله یئندیریر. نه دئییر؟ دئییر، بو تک اصل کولکتیو تصورلاردیر. دئییر کی، او تک اصل نمنه‌دیر؟ کولکتیو تصورلار. کولکتیو، قاباقجا من دئمیشم، بیر یئرده دئییم، کولکتیو، کولکتیوین، ایندی لاتینجه‌سی یا هر نئجه‌سیدیر، بلی، کولکتیودن‌دیر. کولکتیو سؤزو، یعنی کلیت، هامیلیجاق، بوتونلوکده. ایندی تصور ده کی، بیلیریک دا، خیال، دوشونجه، او شئی کی، ذهنیمیزده وار. بلکه آیدین دئییل، آمما وار. او تصور. دئییر کی، نه‌دیر؟ کولکتیو تصور، یعنی جامعه کلیتینده بیر تصورو وار اؤزونون. دئییر، یئندیریر بونو اونا. دئییر کی، اصلی نه‌دیر؟ او اینسانلارین کلیتده اولان تصورودور. هامیسینین بیرلیکده بیر مشترک تصورلری اولسا، او اساسدیر. یعنی سوسیالیست، اقتصاد دئییل، بلکه اونلارین کلی. ایندی دقت بویورون، بورادا اینسانین، اورادا مارکس، ائشیکده اقتصادا، اینساندان خارجده اولان بیر شئیه کی، اینسانا اولا بیلر، تک-تک اینسانلارا، بیرئیلره هم علاقه‌سی اولسون، هم اولماسین. اقتصاد اودور. و اورتیم خصوصیله. توکتیم یوخ. خصوصاً اورتیمده، اولا بیلر من، مثلاً، اورتیمده او قدر، رولوم یوخدور. توکتیمده رولوم وار، قطعاً. من یئییرم، ایچیرم، گئییرم. بو جور، بونلار منیم مصرفلریمدیر. ائوه وسایل آلیرام فلان. بونلار اشیا کی، ائوه آلیرام، بونلار هامیسی توکتیمدیر. یعنی، من مصرف ائدیرم. آمما تولیدده مومکوندور، من آرابا تولید ائله‌میرم. تامام. ایندی، ولی دورکیم بیر آیری اصل گتیریر. دئییر کی، او جامعه‌نین، توپلومونون، یعنی کل تورکلر کی، آذربایجاندادیلار یا ایراندادیلار، بونلارین ذهنینده بیر تصورلر وار. او تصورلرین هامیسی بیرلیکده اساسدیر. اصل بو تصوردور. ایندی دقت بویورون. اقتصاد اولاندا بیزیم اراده‌میزدن خارج اولور. اقتصادین دییشماغینا باغلانیر. اقتصاد دییشنده جامعه ده دییشه‌جکدیر. آمما بیزیم تصورلریمیزه باغلی اولاندا، اگر بیزیم تصورلریمیز گئری قالیجیدیر، اؤزوموز ده گئری قالاجاغیق. اگر تصورلریمیز سیندیریجی، کئچیجیدیر، جامعه‌میز ده کئچه‌جک قاباغا. تکنولوژیمیز ده، صنعتیمیز ده، هر شئییمیز ده کئچه‌جکدیر. منجه، بو ایکیسینین اورتاسی اولا بیلر. یعنی، اقتصاد و تصورلر. چونکی بعضا تصورلری اقتصاد ترنی، قطاری آلیر یولونا، چکیر قاباغا. چونکی اقتصاد اؤزو بیر زوردور. مثلا، کامپیوتر گلمکله بیزیم فیکریمیزی آپاریر قاباغا. بو بیر طرفدیر. بیر ده کولکتیو بیر تصور وار. مثلا، بیز ایندی آزادلیق ایستیریک. آنا دیل ایستیریک. یعنی، بونلار او شئی کی، ایندی ایراندا دئیه بیلیریک، میللتلر آراسیندا واردی. حقوق ملی ایستیریک. حاکمیت ملی ایستیریک. بونلار دا او میللی تصورلردیر. دقت بویورساز، مثلا، بلوچلاردا دا بو وار، عربلرده ده وار، کوردلرده ده وار، تورکمنلرده ده وار. بیز تورکلر، هامی تورکلرده وار. تورکمن دئینده گرک هامی تورکلرده ده وار. بو او کولکتیو تصوردور. یعنی، ایندی بیزیم ذهنیمیزده بیر میللی حاکمیت، بیر استقلالیت، بیر آزادلیق، بیر دموکراسی، بیر حقوق بشر. بونلار بیزیم ذهنیمیزده کولکتیو تصورلردیر. مثلا، آذربایجانلا ارمنستان ساواشاندا، ایکینجی ساواشی عرض ائدیرم. مثلا، بیزیم تورکلرین کلیت تصورو آذربایجانین یانیندا ایدی. یا گؤروروک کی، مثلا، ایندی افغانستان مسئله‌سینده بیز هارداییق؟ بونو بحث ائله‌یه‌جه‌ییک. بیر کولکتیو تصور بورادان یاراناجاقدیر کی، بیز ایرانین یانیندا دورمالی‌ییق یا دورمامالی‌ییق. نئجه کی، ارمنستان-آذربایجان ساواشیندا بیز ایرانین یانیندا دورمادیق. بونو عملا ده گؤستردیک. کولکتیو تصور اولاردی. منیم نظریمجه بیز ایران، افغانستان ساواشیندا، ایران طالبانی ایله افغانستان طالبانی‌نین ساواشیندا بیز قطعا هئچ بیر اولادیمیزی سرباز قویمامالی‌ییق. بیزیم اوردوموز، اوردو منسوبلاریمیز، یعنی ایران اوردوسوندا اولان منسوبلاریمیز یا قاچمالیدیرلار، یا دا طرفسیز قالمالیدیرلار. بیلیرم، چوخ چتیندیر. بو اوردودا امکانسیز بیر شئیدیر، من ایسته‌ییرم. آمما اوراجان کی مومکوندور، قاچا بیلرلر. یعنی قاچماق سیستم. دوزدور، ایندی قاچساق نه اولار؟ ایران حکومتی سقوط ائله‌سین. ایران حکومتی سقوط ائله‌سه، بیزیم نفعیمیزه‌دیر. بیز فوری اؤز قدرتیمیزی قوراریق. بو منیم دوشونجه‌م. دورکیمین نظرینی دانیشیردیم. دورکیم دئییر کی، پس بیزیم بیر دنه بیر شئی وار، عامل وار. او عامل نه‌دیر؟ بیزیم کولکتیو تصوروموز، یعنی جمعی تورک میللتی اولاراق بیزیم تصورلریمیزدن عبارت بیر اساس واردیر. بو ترمینین، ترمین دئدیک، بو سؤزون، یعنی بو کولکتیو تصور کی، بونون تعریفیندن زیاده اؤرنکلرله آچیقلاماسی مومکوندور. دئییر کی، بو کولکتیو تصورو کی، من ده مثاللارلا دئدیم و تعریف ائله‌مه‌یه چالیشدیم کی، بوتون میللتین، دئیک کی، بوتونلویو یوخ، چوخلوغونون، کولکتیو چوخلوغونون بیر دوشونجه‌سی وار. اونون تعریفین، من بونو تعریف ائله‌دیم. مثاللار دا ووردوم، نئچه دنه مثال دا ووردوم. ایندی بو دئییر کی، بو ترمینین، بو کولکتیو تصورون کی، دورکیم معتقددیر، اونون تعریف ائله‌مکدن چوخ، اونون تعریفیندن، یعنی آچیقلاماسیندان چوخ، اؤرنکلر، مثاللارلا آچیقلاسی مومکوندور. چوخ دئییر، بیز اونو داها آچیقلاماق اوچون گرک مثال گتیرک. بو سببله بیر نئچه اؤرنک وئره‌رک کولکتیو تصورلرین نه دئمک اولدوغونو آنلاتماغا چالیشاجاغیم. یازاریمیز دئییر کی، بو سببله، یعنی بو دلیلدن دولایی کی، اونون تعریفی چتیندیر، مثاللارلا آچیقلایا بیلیرم. بو سببله، یعنی بو وسیله ایله بیر نئچه اؤرنک وئره‌رک، بیر نئچه نمونه، اؤرنک، مشت نمونه‌ی خروار فارسلار دئییرلر ها، بیر نئچه آووج بوغدا وئره‌رک کوللکتیو تصورلرین نه دئمک اولدوغونو آنلاتماغا چالیشاجاغام. مثلا، دئمیشم کی، قاباقدا مشروطیت بیرینجی دفعه عثمانلی‌دا باشلاییبدی و ایکی-اوچ مرحله کئچیردی. دقیقا بو مرحله‌لری بیزه دئمزلر ایراندا. نئجه کی، ایراندا مشروطیت ایکی-اوچ مرحله کئچیردیبدی. بیر پیشامشروطه وار کی، مشروطه‌نین پایالاری، بینؤوره‌لری قویولور. کوللکتیو تصور یاراتماغا چالیشیر. ناصرالدین شاهدان باشلاییر، تکنولوژی ایله باشلاییر، اقتصادلا باشلاییر. دونیادان یئنی فیکیرلری، دوشونجه‌لری گتیریر کی، مشروطه ده اونلارین بیریدیر. بونلاری گتیریر ایچری‌یه. سونرا مشروطه‌نین شاهزاده‌لر و قاجار دؤولتی طرفیندن مدیریت اولماسیدیر، تحصن اولماسیدیر. مچیتلرده، سفارتلرده، او جمله‌دن اینگیلیس سفارتینده و عثمانلی سفارتینده. نییه عثمانلی سفارتینده و اینگیلیس سفارتینده؟ چونکی عثمانلی‌دا مشروطه جریاندادیر. مشروطه الان حرکت اولور. اینسانلار او اولگونو ذهنلرینده وار. بو اولگو یاخیندا. بیر ده اینگیلیستاندا دا کی، نئچه یوز ایل قاباق اولوبدو، بیر konstitusyon، مشروطه قانونو اولدوغو اوچون، البته بیلیریک، اورادا قانون یوخدور. قانون اساسی یوخدور. آمما بیر قانونلار وار. یعنی، بو مملکت کئچن 700 ایلده کرامولدن بو جوره قانونلا اداره اولونور. آمما بیر عده ده قانونلار یازیلی قانونلار دئییل. یازیلی قانونلارین علاوه، قیراغیندا یازیلمامیش قانونلار دا وار کی، سنتلر، عادتلر، رسم رسوم، تاریخ، بونلاری گتیریر اؤزونه. ایندی بونلاری بیزه دئییبلر. سونرا مشروطه‌نین امضالانماغی. مشروطه امضالانمیر، جالبدیر، دقت بویورون. اصلا، مظفرالدین شاه مشروطه آدیندا بیر شئیی امضالامیر. امضاسی بودور کی، فلان طبقه‌لرین نماینده‌لری گئتسینلر، بیر مجلس قورسونلار و بیزیم اصلاحاتیمیزا، دقت بویورون، او فرماندا دئییر کی، بیزیم اصلاحاتیمیزا و دؤولتین اصلاحاتینا، رفورم، یاردیمجی اولسون مجلس. یعنی، بو دؤولت، یعنی شاهنشاه دئییر کی، تورک ایمپراتورو دئییر کی، اصلاحاتی بیز ناصرالدین شاهدان باشلامیشیق، داوام ائدیر. آمما ایندی کی، بیر عده‌نین ده تمایولو وار، بو کوللکتیو فیکیر یارادیب کی، مشروطه قانون ایسته‌ییرلر. مشروطه ایستنمیر، دقت بویورون. مشروطه‌دن سؤز یوخدور، قانون ایستنیر، دیوان، عدالتخانا ایسته‌نیلیر. یعنی قانون مدنی ایسته‌نیلیر. بو، شاه اونلارا دئییر کی، بیز اصلاحات ائله‌ییریک، مجلس ده گلسین، اصلاحاتا کؤمکلیک ائله‌سین. کیم دئییر مشروطه، konstitusyon؟ کیم بونو دئییر؟ محمدعلی شاه. همان کی، فارسلار اونو بیزه دیکتاتور دئییرلر، تبریزده ده مشروطه ایله مخالف ایدی، بورادا دا مخالف ایدی. او حالدا کی، تبریزده آذربایجانلیلار گئدیبلر عثمانلی سفیرلیگینه. و گؤروروک کی، مشروطه طرفداریدیرلار. و گؤروروک کی، ولیعهد کی، همان محمدعلی شاهدیر، بیرینجی دفعه مشروطه سؤزونو ایشله‌دیر و رسمیته تانیر. و شاه اؤلندن سونرا مشروطه‌نین مجلسین و قانونلارین 2 ایله یاخین اجرایا آپاریر. و 2 ایلین ایچینده مجلسده‌کی نماینده‌لر کی، فارسدیلار 90%-ی، مسلح اولورلار و مسلح ترور قروپلاری یارادیرلار و شاهی اؤلدورمه‌یه، هر تمامی ایالتلرده ساواش یاراتماغا چالیشیرلار، قحطلیق یاراتماغا چالیشدیریرلار و تهراندا دا، پایتختده ده شاهی اؤلدورمه‌یه ایکی دفعه جهد ائدیرلر. فارسلا تورکون ساواشی بورادا اورتایا چیخیر. تبریز بوراجان ساکتدیر. تبریز بوراجان قطعاً ساکتدیر. چونکی مشروطه‌نین، تورک ایمپراتورلوغونون طرفداریدیر. اصلاً سیز گؤرمزسینیز تبریز بو مدتده مشروطه داوام ائدیر. مثلاً، محمدعلی شاهین ضدینه بیر تلگراف یازمیش اولسون. بونلاری فارسلار بیزه دئمزلر. اونلار فقط ائله دئییرلر، محمدعلی شاه تبریزدن مخالف ایدی. او حالدا کی، بئله بیر شئی یوخدور. محمدعلی شاه اولین کسدیر کی، تبریزدن تلگراف یازیر وزیره، شاهین وزیرینه، دده‌سینین وزیرینه و اونا دئییر کی، مشروطه‌نی من فلاندیر، بهماندیر، یازیر، بونو یازیر. سونرا دا ایکی دفعه تروردان سونرا دئییر کی، دؤولت مأمورودور هر حالدا، بونون سیستم اطلاعاتیسی وار اؤزونون. گلیرلر بونا دئییرلر کی، خبر وئریرلر کی، فارسلار کودتا فیکرینده‌دیرلر. حکومتی آلماق فیکرینده‌دیرلر. تورکلر مجلسده یوخدولار. تورکلرین تهراندان فقط 90 نماینده واردی، 80 نماینده واردی، نه بیلیم، 60 نماینده واردی. آذربایجان ایالتیندن، مملکتیندن، ایالت یوخ، آذربایجان مملکتیندن 9-10 نماینده هله گله‌جکلر. دقت بویورورسونوز، بودور کی، اونلار دا بی‌واخت گلیرلر مجلسه، آمما نهایتده اونلار دا، فارسلار اکثریتده، بونلاری دا اداره ائله‌ییرلر، مدیریت ائله‌ییرلر. اقلیت تورکلر مجلسده. بورادادیر کی، پادشاه او تورک-فارس ساواشین مجلسده گؤرور و گؤرور کی، فارسلار تمام ایالتلری قاتیبلار بیر-بیرینه. آذربایجان تورک مملکتینده قاتیلاجاقلار. بورادادیر کی، روسلارین و اینگیلیسلرین توطئه‌سی ایله عوضین کی، گئده اونلاری توتا، او نماینده‌لری توتا، چکه محکمه‌یه، سلاحلی موباریزه‌نین، ترورون اتهامینا، محاکمه‌یه وئره، گلیر پارلمانی باغلاماغا جهد ائدیر. ولی بیلیریک کی، بو مرحله‌یه‌جن هئچ کس اؤلمه‌ییبدی. بو مرحله‌ده بیر تعداد اؤلور، بو مرحله‌دن سونرا ساواش باشلانیر، ایچ ساواش تمام ایالتلرده باشلانیر. فارسلار تهرانی آلیرلار، دقت بویورون. بو کی دئییرلر تبریز گلیب تهرانی آلیب، بو دا بیزیم باشیمیزا بؤرک قویماقدیر. تبریز اصلاً تهرانی آلماییبدی. تبریز تهرانی آلاندان سونرا ستارخانی دعوت ائله‌ییبلر، «گل تهرانا.» نییه؟ سنی ده اؤزوموزون تایی ائله‌یک، سن تبریز مقاومت ائله‌مه‌سین. ستارخان گئدیر، توولانیر، سلاحلارینی آلیرلار. سلاحلارینی آلاندان سونرا تبریز الی‌یالین قالیر. تبریزی ده آلیرلار اللرینه، فارسلارین الینه کئچیر ایران. و بورادان دا گؤروروک کی، شاهی، تورک شاهین دییشدیرمه‌یه جهد ائدیرلر. و احمد شاه گلیر ایش اوستونه. احمد شاه دا اوشاقدیر، وئریرلر رضا شاهین الینه، 12 یاشی واردی. و رضا شاه دا بیر شئیدیر، بیر اوردو آدامیدیر. اوشاقلیقدان عقده‌یه یئکه‌لیبدی. بونا احتمالاً اوردودا تجاوز اولوبدو. پولسوز یئکه‌لیب، لات یئکه‌لیب، چؤرکسیز یئکه‌لیب، چوخ کاسیب، چوخ بدبخت بیر عائله‌ده‌دیر. دده ننه‌سی یوخدور. و داییسی بونو یئکلدیر. دایی دوستوسو، یعنی زن دایی دئییرلر فارسجا ایندی، بیز ده دایی دوستو دئیه‌ریک. دایی دوستوسو بونو چوخ اذیت وئریر، ائوه قویمور، دویونجان چؤرک وئرمیر، پالتار آلمیرلار، فلان آلمیرلار. کوچه‌ده دائماً ساواشدادیر، فلاندادیر، بهماندیر. بو جور بیر آدام سونرا گئدیر، دده، بو داییسی بونو آپاریر اوردودا پیشخدمتلیغه، پیشخدمتلیک ائله‌ییر. یعنی چؤرک قارنینا اورادا بیر شئی وئرسینلر، بو یئسین فقط. یعنی قارنین دویدورا بیلمیر ائوده، یا آروادی چؤرک وئرمیر. بئله بیر وضعیتده بیر آدام واردی. سونرا یاواش-یاواش بونو هر ندن دولایی دا ایندی بیز بورالاری گرک دئدیم، من بونو بیر دوستوموزا دا حتی تکلیف وئردیم کی، گلین رضا شاهین خاطره‌لری اوزونده و رضا شاها گؤره یازیلان کیتابلار اساسیندا رضا شاهی آنالیز روانی ائله‌یین، فرویدون فرضیه‌لری اوزونده. گؤرک کی، هانسی عقده‌ای، جنسی عقده‌ای، تجاوز عقده‌سی ایله بو جورسو اولور. و سونرا بیلیریک کی، چوخ اوردودا بیر عده اینسانلاری اؤلدورور. بونو بیلیریک. اؤز آداملارین، نظامی‌لرین اؤلدورور، طرفدارلارینی اؤلدورور. بیر عده آیری آداملاری اؤلدورور. اوردودا بونلار بونا تجاوز ائله‌میشلر یا یوخ. بونو بیز هاردان بیله بیلیریک؟ بورادان بیله بیلیریک کی، گؤرک، رضا پالانی او دؤورده کی، اورادا چؤرک یئمک اوچون چالیشیر. گؤرک اونون او دؤوره‌سینده اولانلار کیملردیلر. سونرا باخاق گؤرک کی، اونلار اوردودا نه وضعیته دوشدولر. اؤلدولر، قالدیلار. اورادان بیلیریک کی، رضا پالانی‌یه نه‌لر اولوبدو اوشاقلیغیندا، 12 یاشی ایله تا 16، 18 یاشینا قدر کی، اؤزوندن دفاع ائله‌یه و اوردویا کئچه، او سنّه قدر. سونرالار دا کی، بیلیریک، بو گلیر، اولور بیر عقده‌ای بیر آدام و تورکلرله مخالف اولور. منیم احتمالیم بودور کی، اونا تجاوز ائله‌ینلر ده تورک اولموش اولا بیلر ایچینده. هر حالدا اورادان دا بیر عقده‌سی اولا بیلر کی، تورکلردن بیر انتقام آلسین. من بئله بیر تئورینی آتیرام اورتایا، هئچ دلیلیم ده یوخدور. آمما دئدیم، من حتی دوستلارین بیرینه دئدیم کی، بیر 5 میلیون تومن ده من وئریم، سن کی، تخصصون روانشناسی‌دیر، گئت فروید فرضیه‌سی اساسیندا بو رضا شاهی بیر آنالیز روانی ائله. دئنن، آغا، نئجه کی، مثلا، آوروپادا، آمریکادا رایجدیر، چوخ رایجدیر، بیر رشته‌دیر اصلا کی، زندگی‌نامه اساسینا، بیوگرافی اساسینا، کئچمیشده اولان شخصیتلری روانشناسلیق ائله‌ییرلر کی، نه‌دیر؟ مثلا، مثال وورور، دئییر، مثلا، مشروطیتدن اؤنجه ده مملکتیمیزده ایشچیلر وار ایدی. دئییر کی، مشروطیتدن اؤنجه ده عثمانلی‌دا ایشچی طبقه‌سی وار ایدی. مملکتیمیزده، یعنی کل او عثمانلی‌دا ایشچیلر وار ایدی. فقط بو ایشچیلرین اورتاق بیلینجیده بیز ایشچی صینفی اولوشدوروروق دوشونجه‌سی یوخ ایدی. دئییر کی، بونلارین اورتاق بیر دوشونجه‌سی، اورادا ها دئدی، کوللکتیو تصور، بونو مثال وورور. دئییر کی، بو ایشچیلرین بیر اورتاق تصوورو یوخ ایدی کی، بیز ایشچی صینفی‌یوخ. ایشچی صینفی نه دئمکدیر؟ دئدیم، مثلا، کارخانالاردا ایشله‌ینلری دئییر. بورادا منظور اودور. یوخسا، مثلا، بیر دمیرچینی دئمیر. چونکی بونلار دا آیری-آیری ایشچیلردیلر. او کوللکتیو تصور اورادادیر کی، مثلا، 100 نفر، 1000 نفر بیر فابریکادا ایشله‌ییر. فقط بو ایشچیلرین اورتاق بیلینجینده، اورتاق شعوروندا، بونلارین اورتاق بیر دوشونجه‌سینده، بیلینجینده بیز ایشچی صینفینی اولوشدوروروق دوشونجه‌سی یوخ ایدی. بونلارین پس بئله بیر اورتاق دوشونجه‌لری یوخ ایدی. بو دوشونجه بولونمادیغی اوچون او زامان اؤلکه‌میزده ایشچی صینفی یوخ ایدی. دئییر کی، اونلارین دوشونجه‌سی اولمادیغی اوچون کی، بیز صینف، ایشچی صینفی‌ییک، دئییر کی، اؤلکه‌میزده ده ایشچی صینفی یوخ ایدی. چونکی دئییر، ایندی مثلا ایراندا فیکیر ائله‌یین، فیکیر ائله‌یین کی، سندیکا یوخدور. کارگرلرین ایچینده دوشونجه وار کی، بیز کارگریک، بیز معلمیک، بیزیم سندیکامیز اولمالیدیر. آمما دؤولت قویمور. بلی، اونلاردا وار بو دوشونجه. آمما بیر یوخ ایدی. مثلا، ایل محصول آلانلارین اصلا دوشونجه‌سی یوخدور کی، بیز بیر کوللکتیو، بیز ایل محصول آلانیق آخی و بیزیم بیر مشترک منافعیمیز واردی. هئچ اولماسا بیز، مثلا، بیر، دئیک، آغا، فرش سالانلارین بو حقی، حقوقلاری وار. یئنه مشروطیتدن اؤنجه مملکتیمیزده بیر چوخ تورکلر وار ایدی. دئییر کی، عثمانلی ایمپراتورلوغوندا مشروطیتدن اؤنجه قاباق، مملکتیمیزده، یعنی عثمانلی حاکمیتی اولان تورپاقلاردا بیر چوخ تورکلر وار ایدی. یعنی چوخلو تورپاقلارین هامیسیندا تورک یاشیردی. فقط بونلارین کوللکتیو بیلینجینده بیز تورک میللتی‌ییک قاورامی بولونمادیغی اوچون او زامان تورک میللتی ده یوخ ایدی. من بو فیکره مخالفم. آمما بونو دئییرم سیزه. دئییر کی، او زامان عثمانلی دؤورونده بو تورک آداملارین ذهنینده بقال، چقال، دمیرچی، تاجر، آلوئرچی، مال حیوان ساخلایان، هامیسی تورکدور ها بونلارین. دئییر، بونلارین کوللکتیو هامیسینین ذهنینده بو یوخ ایدی کی، بیز تورکوک. من تورکم. بیز تورکوک. بو یوخ ایدی. چونکی دئدیک قاباقجان. نییه؟ دئییردی کی، عثمانلیلار بونلارا اؤیره‌دیرلر کی، سیز دئسز، اگر بیر تورکوک، عثمانلی پارچالانار. عثمانلی پارچالانماسین، داغیلماسین دئیه سیز دئیه‌جکسینیز، بیز عثمانلی‌ییق. بونو ایسته‌ییر. اورادا، بورادا دا بونو دئییر. آمما اورادا دئییر کی، کوللکتیو بیر فیکیر یوخ ایدی تورکلرین ایچینده کی، قاورامی بولونمادیغی اوچون او زامان تورک میللتی ده یوخ ایدی. دئییر، او زامان تورک میللتی ده یوخ ایدی. ایندی دقت بویورون. عجبا آگاه، مثلا، ایندی بیز، بئله‌سی دئیک، ایندی بونو بیز اؤزوموزون گونئی آذربایجانین اوستونده ایشله‌دک و ایراندا یاشایان تورکلرین اوستونده ایشله‌دک. قشقایی‌لر، خلجلر، خراساندا یاشایان تورکلر، تورکمنلر و آذربایجانلی تورکلر. بونلارین اوستونده بیر ایشله‌دک، گؤرک کی، بو، ایندی بیز، مثلا، 20 ایل بوندان قاباق هارای هارای من تورکم چوخ یوخ ایدی. 30 ایل دئیک بوندان قاباق، 40 ایل بوندان قاباق. عجبا او زامان تورک میللتی یوخ ایدی؟ دئییر کی، او زامان اگر اینسانلار دئییرلر، «من ایرانلی‌یام، من آذری‌یم»، اگر آذریلیغا و ایرانچیلیغا اینانیردیلار، بونلار اصلینده تورک دئییلدیلر. یا تورکلویو اونوتموشدولار. بونلارین ذهنینده بیر آیری میللیتچیلیک وار ایدی، بیر آیری کوللکتیولیک وار ایدی. ایرانچیلیق، آذریلیک. اگر بونلار ایندی دئییرلر کی، بیز هارای هارای من تورکم، بونلارین کوللکتیو ایرانچیلیغین یانیندا و آذریلیگین یانیندا تورکلوک انکشاف ائدیر و تورک میللتچیلیگی گلیر ائشییه. بونو ایسته‌ییر دئیه. من بو جهتدن مخالفم کی، یعنی او اینسانلار انکار ائله‌سه‌لر ده تورکدولر. مثلا، ایندی افغانستاندا من بیر عده تورکلرله دانیشیردیم اؤزوم کی، بیر دنه ده اونلارین اجتماعی بیر لیدرلری وار. متأسفانه طالبان گلسه ایش اوسته، بیلمیرم تکلیفلری نه اولاجاقدی. احتمالا قاچماغا مجبور قالاجاقلار. مثلا، اونونلا دانیشیردیم، دئییردی کی، من تورکو باشارمیرام، آمما تورکم. دئییردیم، نییه؟ دئییردی کی، بیز افغانستاندا چوخ افغانستانلی اولموشوق و فارس دیلینی منیمسه‌میشیک. اونون اوچون بیزیم تورکو دانیشامیز چوخ آزدیر. قوجالاریمیز تورکو دانیشا بیلیرلر. جاوان نسلیمیز فارسی دانیشیر. عجبا بو آدام کی، دیلی فارسلاشیب افغانستاندا. آمما بیلینجی وار کی، من تورکم. عجبا بو تورکدور یا یوخ؟ بو منیم اعتراض اولدوغوم یئر بودور. من معتقدم کی، تورکدور. بوندا تورک بیلینجی وار. آمما تورکو دانیشامیر، مثلا. علمی جهتدن بیر بئله یوروملاییریق کی، او زامان تورکلر بیر قوم و بودون اولاراق یاشاییردیلار و میللتلشمه سورجینه کئچمه‌میشدیلر. آذرائیل. مترجم دئییر کی، علمی جهتدن بیز بئله یوروملاییریق. یوروملاماق نه دئمک؟ آچیقلاماق، توضیح دادن فارسجا. توضیح، ایضاح. یوروملاییریق، ایضاح، توضیحین، شرحین تورکجه‌سیدیر. توضیح، ایضاح، شرح، هامیسی عربی‌دیر، فارسجا دئییل. یوروملاییریق، بئله ایضاح، آچیقلاییریق، بئله آچیقلاییریق کی، او زامان تورکلر بیر قوم شکلینده. باخین، دئدیک، قومون معناسی بو اولدوغو اوچون آذرائیل بورادا یانلیش گئدیر. بودون، بودون گؤزلدیر. بودون سؤزو، یعنی میللتین اصلی قدیمی آنلامی بودوندور. یعنی تورکیه‌ده میللت سؤزونون یئرینه بودون ایشله‌نیرمیش 2000 ایل، 2500 ایل بوندان قاباق، ایسلامدان اؤنجه حتی. بودون سؤزو، بود سؤزو ده بوندان گلیر. دوستلاریمیزین بیریندن من بو سؤزو آلمیشدیم، بو کیتابدا دا بونو گؤردوم. بودون سؤزو، بودون، بودون یا بودون سؤزو، میللت قاورامینین یئرینده‌دیر تورکجه‌ده. من دئدیم، منیم نظریمه ائلدیر. ایسلامدان سونرا ائل ایشله‌نیر. ائل سؤزو، میللت یئرینه ایشله‌نیر. بودون سؤزو ده، اسکی تورکجه‌دن گلمه‌دیر، میللت سؤزودور. آمما بو دوزدور. بودون قوموندان فرقلیدیر. بودون میللتدیر. قوم بیر، دئدیک کی، او تعداد اینسانلارا اطلاق اولار کی، اونلارین دده‌سی و ننه‌سی اؤگئی اولمادان دوغما دده ننه‌سی، یعنی بیردیر. ایندی منیم، مثلا، عائله‌مده، یا منیم مهدی بابامدان دوغانلار، اولانلار، منیم مهدی بابامین خانیمیسیندان و اؤزوندن دوغانلار عمی‌لریمدیر، عم‌اوغلانلاریمدیر. عمه‌م بیر دانا دا اونون اوغلودور. اؤلوبدو، گئدیبدی عمه‌م، الله رحمت ائله‌سین. عمی‌لریمدن ده بیری اؤلوبدو، الله رحمت ائله‌سین. بیر یول عمی قیزلاریمدیر و بونلارین اولادلاری. و منیم دده‌م، و منیم دده‌مدن اولان من، و منیم اولادلاریم. و منیم اولادلاریمین اولادلاری. بو، بئله‌سی اولار نمنه؟ بو اولار قوم. ایندی منیم ننه طرفیمدن گلسک، منیم ننه طرفیمدن بابام یئددی آرواد آلیبدی. و بونلارین هره‌سیندن بیر نئچه اوشاغی اولوبدو. او قبیله دئییل، او قوم دئییل داها. بلکه قبیله اولا بیلر. آمما قوم دئییل. نییه؟ چونکی اؤگئی ننه‌لردن، دده‌لردن اولمادیلار. بورادا قوم اولمور. پس قومون دا معناسی بو دئییل. بورادا مترجم منجه یانلیشلیق ائدیر. هر حالدا دئییر کی، میللتلشمه سورجینه گئتمه‌میشلر. دئییر کی، میللتلشمه سورجینه گئتمه‌میشلر. بورادا میللتچیلیگی هویته آگاهلیق معناسی ائله‌ییر. دقت بویورون. دئییر کی، اگر بیر میللت اؤز هویتینه آگاه اولورسا، اؤز هویتینی بیلیرسه، اؤز شعور، نه ایدی؟ بیلینجینه واریرسا کی، من تورکم، منیم توپراغیم تورک توپراغیدیر، میللتیم فارس میللت دئییل. دئییر، بو دوشونجه‌یه یئتیشسه، بونو میللتدیر. او حالدا کی، میللتین تعریفی فقط هویت دئییل. فقط کولکتیو بیر دوشونجه دئییل. بو، او، اؤز تعریفلرینه گؤره ده بورادا بیر نقد ائله‌دیک بیز بو دوشونجه‌نی. چونکی، نییه؟ چونکی بیر توپلولوق اونو تشکیل وئرن فردلرین، بیرئیلرین اورتاق وجدانیندا بیلینجلی بیر بیچیمده آلقیلانمادیقجا سوسیال بیر صینیف اؤزللیگی قازانماز. ایندی بو آدام دئدی کی، یعنی، مثال وورور کی، او کولکتیو تصورلری ایستیردی گتیره، گلدی دئدی کی، تورکلر، مشروطه‌دن اؤنجه وار ایدیلر، آمما اؤز تورکلوکلرینه آگاه دئییلدیلر و بوندان دولایی دا تورک میللتی یوخ ایدی. من بونو قبول ائتمه‌دیم. مترجم ده بونو توجیه ائله‌دی، اونو دا قبول ائتمه‌دیم. ایندی اونو توضیح وئریر یازار اؤزو. چونکی بیر توپلولوق، توپلولوق دئدیک بیر جمعیت، بیر میللت. اونو تشکیل وئرن بیرئیلر یا فردلر، فردلر عربجه‌دیر، بیرئیلر تورک. بیرئیلرین اورتاق وجدانیندا. وجدان نمنه؟ بئیینده بیر شئی، بیر اولاشما، بیر فیکرین تاپیلماسی. وجدان بودور. وجدان اهمیتلی بیر شئی دئییل. وجدان دییشر، هر گون دییشر بئله. چونکی هر گون سیزین بئینینیزه بیر شئی گلر، سیز وجد ائلرسینیز، اونو تاپارسینیز. وجدان، یعنی بو بئیینده تاپماق. بونو تاپارسینیز، صاباحلار بیر آیریسینی تاپارسینیز، بیر گون. وجدان دییشر. اونون اوچون ده وجدان، بیر میللتین وجدانی بو گوندن صاباحا دییشه بیلر. اونو تشکیل وئرن فردلرین اورتاق وجدانیندا بیلینجلی بیر بیچیمده آلقیلانمادیقجا، دئییر، اگر اونون وجدانیندا بیلینجلی دوشونمک اوزو ایله خبردار اولاراق، بیله-بیله، بیلینجلی، بیله-بیله آلینمادیقجا، یعنی اونون او میللیلیک، تورکلویو آلینمادیقجا، یعنی بورا گلمه‌دیکجه سوسیال بیر صینیف اؤزللیگی قازانمیر. اجتماعی صینیف، طبقه اؤزللیگی، ویژگیسی، شئیی قازانماز. بونون کیمی تورکجه اصیللی بیر کلمه تورک خالقینین دیل بیچیمینده آرتیق یاشامیرسا، تورکجه بیر کلمه اولماق نیته‌لیگیندن ده سوسیال بیر وارلیق اولماق دیرینی ده غیب ائتمیش دئمکدیر. بیر دنه داها مثال وورور. دئییر کی، بونون کیمی کی، تورکلوکده بئله اولدو. بونو دئدی کی، گرک ذهنیمیزده چیخا بیر کولکتیو، بیزیم ذهنیمیزده چیخا بیز تورکوک، اورادان بیلک کی، تورکوک. بونو بو دئدی. ایندی دئییر کی، تورکجه اصیللی بیر کلمه. بیر دنه اصیل بیر کلمه وار، بودون کلمه‌سی کی، میللت آدیندادیر. تورکجه اصیللی بیر کلمه. دئدیم، بودون کلمه‌سی. تورک خالقینین دیلینده، دیل بیلینجینده آرتیق یاشامیرسا، اگر بیزیم تورکو کلمه‌لریمیزین ایچینده کی، آگاهانه ایشله‌دک، بیله-بیله ایشله‌دک، میللت یئرینه بودون ایشله‌دک، اگر ایشلتمیرسیک، بونو دئییریک. بیر کلمه، تورک کلمه‌سی، خالق دیلی، خالقینین، تورک خالقینین دیل بیلینجینده، دیل آگاهلیغیندا، دیلین بیلماغیندا آرتیق یاشامیرسا، اگر بو بودون کلمه‌سی داها یاشامیرسا، ایشله‌دیلمیرسه، تورکجه بیر کلمه اولماق نیته‌لیگیندن ده چیخار. بئله‌سی دئیک. تورکجه بیر کلمه اولماق اؤزللیگیندن. نیته‌لیک، یعنی آشکار، مشخص، وارلیقدان چیخار. نه اولار؟ سوسیال بیر وارلیق اولماق دیرینی غیب ائتمیش دئمکدیر. اجتماعی بیر وارلیق، اجتماعدا بیر وارلیق، وجود، موجود اولماق دیرینی، ارزشینی غیب ائتمیش دئمکدیر. یا، بوراجان بو اولدو. اگر دئییر، بس بئله‌سی اولدو. دئییر، اگر بیر کلمه تورک کلمه‌دیر، آمما بیزیم اونو دوشونه‌رک ایشلتمیریک کی، بو تورک کلمه‌دیر، جمله‌لریمیزده ایشلتمیریک. دئدیم، بودون مسئله‌سینی، مثلا. نه اولور؟ بو تورک کلمه‌سینه اولمایاراق، باخمایاراق. چون تورکلر بونو ایشلتمیرلر، تورک کلمه‌لیگیندن چیخار. و توپلوم ایچینده، میللت ایچینده تورک کلمه‌سی اولماق ارزشینی الدن وئرر. ایندی بیز بودون دئینده میللت دئیر، «نمنه؟ بودون، میللت؟» بو فارسلارین تورونا دوشموشوک. دئییبلر کی، بیز یوخ ایدی. بیزده میللت وار ایدی، بودوندور و ائلدیر. سنین ائلین نه‌دیر؟ تورک ائلی‌یم. گئتدی. یعنی، من میللتی‌یم. تامام. بونون کیمی گئرچکده تورک تؤره‌سینه گیرن بیر عادت ده تورک خالقینین اخلاقی وجدانیندا آرتیق بیلینمیر و دویولمورسا، او دا گرک سوسیال بیر اولای اولماق، گرک تورک اخلاقیندا بیر ایلکه اولماق اؤزللیکلرینی غیب ائتمیش دئمکدیر. بیر آیری مثال دا وورور. دئییر کی، گئدیریک، 51-جی صفحه‌یه کئچدیک. گئرچکده تورک، بونون کیمی، یعنی او مثال کی، ایندی ووردو کی، بیر کلمه تورک، بودون کلمه‌سینی من مثال ووردوم. دئییر کی، گئرچکده، حقیقتده تورک تؤره‌سینه گیرن بیر عادت ده، تورک تؤره‌سینه، یعنی تورک تاریخینده گلن رسم رسومونا. تؤره رسم رسوم. عربجه‌دیر رسم رسوم، تؤره اونون تورکجه‌سیدیر. فارسجادا بیلمیرم، بونون فارسجاسی وار یا یوخ. گیرن بیر عادت ده، بیر عادت واردی، هر یئردن گلیب گیریبدی تورک تؤره‌سینه، رسمینه. تورک خالقینین اخلاقی وجدانیندا آرتیق بیلینمیر. دئییر، اگر او تؤره کی، گلیب گیریبدی تورک تؤره‌سینه، عادت اولوبدو، تورک خالقینین اخلاقیندا، یا وجدانیندا آرتیق بیلینمیر، گؤرونمور، تانینمیر و دویولمورسا و ائشیدیلمیر، دویولماق، دویماق، دویولماق. دویماق، یعنی ائشیدیرم، دویولماق ائشیتدیریرلر منه. دویولمورسا، او دا گرک سوسیال بیر اولای اولماق. دئییر، او دا کی، دوننه‌جن بیر اجتماعی بیر اولای ایدی، حرکت ایدی، جریان ایدی، ایش ایدی. دئییر، او دا اجتماعی بیر اولای اولماقدان، یا گرک تورک اخلاقیندا بیر ایلکه اولماق اؤزللیکلرینی، یا دا کی، تورک اخلاقیندا، اخلاقین دا تورکجه‌سی وار، اونو دا بیر یئرده دئیه‌جکدی، قاباقجادان دا بیر یئرده دئییبدی، آمما ایندی منیم ذهنیمده دئییل. اردم. اردم ده اخلاقین تورکجه‌سیدیر. اردم سؤزو، مثلا، بیزده بو چیخیبدیر. اردملیک، یعنی اخلاقلیق، اخلاقلی. دئییر کی، گرک تورک اخلاقیندا، تورک اردمینده بیر ایلکه اولماق اؤزللیکلرینی، ایلکه، یعنی، مثلا، بیر اؤزونه اوللیک، باشلانغیج، ایلکه، ایلک، ایلکه اولماق اؤزللیکلرینی غیب ائتمیش دئمکدیر. یعنی بیر اؤزون غیب ائدیبدیر دا، بو آرادان گئدیبدیر. بو ایفاده‌لردن آنلاشیلیر کی، سوسیال اولایلار مطلقا عاید اولدوقلاری صینفین کوللکتیو وجدانیندا بیلینجلی دویوشلار بیچیمینده بولونمالیدیرلار. دئییر کی، بو ایفاده‌لردن، بو مثالی، ایفاده، یعنی عربجه‌دیر، فایده، فایده وئرمک. ایفاده عربجه‌دیر، یعنی فایدا وئرمک. بو فایدالار کی، اوسته وئردیک، یعنی اظهار فضل ائدیریک دا. یعنی دئییریک کی، اوسته بو لغتلری بیز سیزه دئدیک، سؤزلری سیزه دئدیک. اونلاردا آنلاشیلیر کی، اونلاردان آنلاشیلیر کی، سوسیال اولایلاردا، اجتماعی حرکتلرده، ایشلرده مطلقا، مطلق دا، یعنی مطلق، مطلق، بوتون، بوتونلوکله، تورکجه‌سی عربجه‌دیر مطلق، تورکجه‌سی بوتونلوکله عاید اولدوغو صینفین، عاید اولدوقلاری صینفین کوللکتیو وجدانیندا، او طبقه‌نین کلیتینین، یعنی اکثریتینین وجدانیندا بیلینجلی دویوشلار، بیلینج اساسیندا ائشیتدیکلری بیچیمینده، یعنی قاریشیقلی حیسلر شکلینده. بورادا دویوشو حیس دئییر، دویغو. دویغولار بیچیمینده قاریشیقلی، یعنی بیر-بیریمیزله ده بئله قاریشیق، نه‌اینکی شئی، اوزبه‌اوز، بئله‌سی دئیک. بیر حیسی ده بولونمالیدیرلار. دئییر کی، تاپیلمالیدیر. پس اگر بیر شئی وارسا، او صینفین ایچینده بولونمالیدیر. بونو ایسته‌ییر دئیه. کوللکتیو وجدانداکی بو بیلینجی آلقیلارا کوللکتیو تصورلر آدی وئریلیر. دئییر کی، بو اکثریتین ذهنینده اولان، اکثریتین ذهنینده اولان بو وجدان دئدیگیمیز دوشونجه‌لره، بو بیلینجلی، بو بیله-بیله اولان آلقیلارا، احساسلارا، دویغولارا، آلقی، احساس، دویغو، آلدیغیمیز بیر شئی، یعنی قولاغیمیزلا، حیسلریمیزله آلدیغیمیز بیر شئی کوللکتیو تصورلر آدی وئریلیر. اونا دئییریک کوللکتیو تصور کی، اولده مثالینی وورموشدوق، اوزاتدیق بیر آز، قاریشدیردیق. بو اولدو. هر بیر شئی کی، بیر جمعیتین ایچینده، بیر صینفین، دمیرچیلرین، ایلمک سالانلارین، نقاشلارین، حقوقچولارین، مهندسلرین، ساختمان مهندسلری، فابریکا مهندسلری، بونلارین، معلملرین آراسیندا بیر کوللکتیو فیکیر، اکثریتینده بیر فیکیر یارانیرسا، او کوللکتیو تصوردور. بونو ایسته‌ییر دئیه. آمما اگر یارانمیرسا، اونون اگر وجودو اولموش اولسا قاباقجا، آمما ایندی یوخدور، او، یعنی، اورادا کوللکتیو تصور یوخدور و او قاباقجادان اولانین ایندی ارزشی یوخدور، قیمتی یوخدور جامعه‌ده. چونکی بو ایشله‌ییشی یوخدور. کوللکتیو تصورلر مارکسین ظن ائتدیگی کیمی سوسیال حیاتدا ائتکیسی اولمایان کؤلگه اولایلاردان عبارت دئییلدیر. دئییر، مارکس نه دئییردی؟ مارکس دئییردی کی، اقتصاد اؤنملی‌دیر، دین، فلان، بهمان، بونلار هامیسی دا اونون کؤلگه‌سی‌دیر و اقتصاددا یا سوسیال حیاتدا تأثیری یوخدور. بو، بونو دئییردی. ایندی اونو گلیر دئییر کی، کوللکتیو تصورلر کی، دئدیک نه‌دیر؟ مارکسین ظن ائتدیگی کیمی، مارکسین، ظن و گمان عربجه‌دیر. بونون یئرینه بیزیم نه‌ییمیز وار ایدی تورکجه؟ تورکجه بو ظنین یئرینه بیر کلمه ایشله‌دیردیک. گؤرورسونوز، ایشلتمه‌دیگیمیز اوچون تورک دیلیندن چیخیبدی. ظنین یئرینه بیز ایشله‌دیردیک نمنه؟ حدس، گمان. گؤروم، یادیما دوشر. ظن ائتدیگی کیمی، مارکسین تصور، اونو ظن ائتدیگی کیمی سوسیال حیاتدا ائتکیسی اولمایان کؤلگه کولکتیولردن عبارت دئییلدیر. یعنی، بو دئییر کی، کؤلگه دئییللر کولکتیو تصورلر. عکسینه، بوتون سوسیال یاشانتیمیز بو تصورلرین ائتکیلرینه گؤره بیچیملرینی آلیر. دئییر، ترسینه، عکسینه، ترسینه. عکس عربجه سؤزدور، فارسجا دئییل. ترسینه. عکسینه، ترسینه. آینایا باخاندا بیز اؤزوموزو ترس گؤروروک. عکس گؤروروک، ترسه گؤروروک. بیزیم ساغ گؤزوموز گئدر، سول گؤرونر. اونا گؤره چوخ چتیندیر. بعضا من اؤزوم دئییم کی، بو منه چوخ چتیندیر. عکسینه، بوتون سوسیال یاشانتیمیز، اجتماعی یاشاملاریمیزین هر ساحه‌سی. نمنه؟ دوغومدان توتور، دوغوم اویون، رسم رسومو، یعنی دئدیک نمنه؟ دئدیک دا بونا. آه، گئدیم باخیم اوسته. تؤرن. دوغوم تؤرنلری، اوشاق کسدیرمه تؤرنلری، مثلا، بلکلمه تؤرنلری، یوماق اوشاغی، بونلارین هامیسی دا، بونلار هامیسی اولایدیر. یعنی اجتماعی یاشام اولایلاریدیر. تا گلیر ائولنمک، اؤلمک، هامیسی بونلارین آراسیندا. دوغماقلا اؤلماغین آراسیندا اولان حیات کی واردی، هر ساحه‌سی، درس اوخوماقدیر، ایش تاپماقدیر، ائولنمکدیر، نیشان، بونلارین هامیسی، هامیسی او اجتماعی حیاتدیر. ائتکیسی اولمایان، دئییر کی، بونلار سوسیال حیاتدا ائتکیسی، تأثیری، ائتکی، تأثیر کی عربجه‌ده، اونون تورکجه‌سیدیر. ائتکیسی اولمایان کؤلگه اولایلاردان عبارت دئییلدیر. بونو دا کی بیلدیک. عکسینه، بوتون سوسیال یاشانتیمیز، تمام اجتماعی یاشانتیمیز بو تصورلرین ائتکیلرینه، او کولکتیو تصورلرین ائتکیلرینه، تأثیرلرینه گؤره بیچیملرینی، بیچیم دئدیک دا، هر شئیی بیچریک بیز، پالتاری بیچریک، هر شئیی بیچریک، او بیچیملرینی، یعنی شکلینی، فورمونو آلیر. پس بیزیم بوتون حیات یاشامیمیز، مثلا، بیز نییه دئییریک آبری؟ آبری آدیندا بیر شئی یوخدور. آمما بیر کولکتیو وجداندیر. تاپمیشیق. یالاندیر، آمما واردیر. ناموس. مثلا، بو یالان بیر شئیدیر بیزیم ذهنیمیزه گئتیر. آمما بیر کولکتیو تصوروموز وار بیزیم ناموسدان. حیا. بو، مثلا، یالان بیر شئیدیر، دوغرو بیر شئی دئییل. آمما بوندان بیزیم بیر کولکتیو تصوروموز وار. بونلاری من مثال وورماغا ایسته‌دیم، دئییم کی، آمما بونلارین هامیسی دا بیزیم زندگانلیغیمیزدا تأثیر قویور. مهندسلیک، دؤکتورلوک، سوادسیزلیق، سوادلیلیق، نه بیلیم، مثلا، روزنامه‌نگارلیق. بونلار بیزیم ذهنیمیزده یاشامیمیزین هر گوشه‌سینده تأثیر قویور. مثلا، دئیک، بیر وکیل حقوقدان، بیر وکیل، قانون وکیلی، بیر نماینده مجلس، بیر استاندار، بیر فرماندار، مثلا دئییرم، بیر کاسیب خارجر کیمی گئیینمیر، یئمیر، اونون کیمی ائولنمیر، اونون کیمی اره وئرمیر، اونون کیمی اوشاقلار فلان ائله‌میر، اونون فرقلی بیر باخیشی وار اؤزونه گؤره. چونکی اونون او صینفی اونا بیر شئیلری تحمیل ائدیر. من بو ایشی، مثلا، موللا. موللا، مثلا، نورمالدا گرک یامان دئمه‌یه. مثلا، باشی آچیق کوچه‌ده چیخیب گؤرونمز. مثلا دئیک. عمامه‌سیز چیخماز چؤله، مثلا. چیخسا، مثلا، چوخ پیس گؤرونر. مثلا دئییرم. مثلا، بیز تورکیه‌لیلرین کولکتیو وجدانیمیزدا تورک میللتدنیز تصورلری آچیق و سئچیک گؤرونوشلر حالیندا بلیرله‌مه‌یه باشلانینجا بوتون سوسیال حیاتیمیز دییشمه‌یه باشلایاجاقدیر. دئییر، مثال وورور. دئییر، مثلا، بیز تورکیه تورکلرینین، تورکیه‌لیلرین، البته تورکیه تورکلری یوخ، تورکیه‌لیلرین کولکتیو وجدانیمیزدا، بیزیم هامیمیزین وجدانیمیزدا تورک میللتیندنیز. بیر تورک میللتی وار، بیر ده تورکیه‌لیلر ده دئییرلر کی، بیز ده تورک میللتیندنیز. بئله بیر تصور، بو تصور تورک میللتیندنیز دیرناق آراسیندا، تصورلری آچیق و سئچیک گؤرونوشلر، سئچیک، یعنی سئچیلیک ده، سئچیلیبدیر. سئچیلیک، یا، بورادا سئچیک یازیب، یعنی سئچیلمیش تصورلر، آچیق و سئچیلمیش تصورلر، گؤرونوشلر. گؤرونوشلر، یعنی گؤرونور ده، بونلار حالیندا، گؤرونوشلر حالیندا، یعنی بونلار گؤروشمک حالیندا، یعنی هر یئره باخساز، هامی دئییر کی، مثلا، من تورک میللتیندنیز، اگر بئله دئسه. بلیرمه‌یه باشلادیقجا، بلیرله‌مک، یعنی آشکار اولماق، اؤزون گؤسترمک، بلیرلندیرمک، روشن و واضح گؤرونمک باشلایینجا، دئییر، بئله باشلاسا، ایندی نئجه کی، ایراندا، مثلا، هارای هارای من تورکم دئییرم ها، دئییر، بو نه قدر بریلله‌یه‌رک، گؤرورسونوز، بو هارای هارای من تورکم بریلله‌ییر. و باشلادیقجا، بو گئنیشلدیکجه نه اولاجاق؟ بوتون سوسیال حیاتیمیز، بیزیم بوتون حیاتیمیزین هر گوشه‌سی، کیتاب اوخومامیز، روزنامه اوخومامیز، مجله اوخومامیز، رادیو، تلویزیونا باخمامیز، وبسایتلارا گیرمه‌میزین، پالتار آلمامیز، کیمدن آلوئر ائله‌یک. مثلا، فارس جنسی آلمایاق، تورک جنسی آلاق. بونلارین هامیسینا نه ائده‌جک؟ حیاتیمیز، بوتون سوسیال حیاتیمیز دییشمه‌یه باشلایاجاقدیر. او زامان کی، هارای هارای من تورکم دئدیم، او بیزیم یاواش-یاواش سوسیال حیاتیمیزی دییشدیره‌جکدیر. بیز داها پان‌فارسلارلا، پان‌ایرانیستلرله، حتی تورک اولسالار، دوست اولماغی آزالداجاغیق، گل‌گئدی آزالداجاغیق، آلوئری آزالداجاغیق، اقتصادیمیزدا اونلارا باغلاماماغا چالیشاجاغیق. اونلارین کیتابلارین، رادیولارین، تلویزیونلارین آلیب یا اونلارا باخمایاجاغیق. اونلارا آگهیمیزی وئرمه‌یه‌جه‌ییک. مثلا، بونلار او شئیلردیر کی، بیز بونلاری چالیشماغا باشلایاجاغیق. او زامان کی، هارای هارای من تورکم گئنیشلشدیکجه بو داها چوخالاجاقدیر. نییه؟ ایندی تورک میللتیندنیز بو دوشونجه دئدیگیمیز اوچون دیلده، استتیکده، اخلاقدا، حقوقدا، حتی دین حیاتیندا و فلسفه‌ده، یعنی دوشونجه‌ده تورک کولتورونه، تورک ذوقونه، تورک وجدانینا گؤره بیر اوریژیناللیق، بیر اؤزگونلوک گؤسترمه‌یه چالیشاجاغیق. پس او زامان کی، بیز دئدیک، تورک میللتیندنیز، هارای هارای من تورکم، تورک میللتیندنم، او زامان کی، بونو دئدینیز، دئدیگیمیز، یعنی او زامان کی، دئدیک اوچون، دئدیگیمیز اوچون، او زامان کی، دئدیم، هارای هارای من تورکم، دیلیمیزده، دیلده، هنرده، استتیک هنر، اخلاقدا، دئدیم، اخلاقین تورکجه‌سی نه اولدو؟ اردم، اردمده، حقوقدا، قانوندا. بونون دا یاسادیر تورکجه‌سی، یاسا. یاسادا، حتی دینده کی، من دونن بونو گوناز تی‌وی‌ده ده بیر آز آچیقلادیم. دین حیاتیندا، بیز بونلارین هاراسینی آیری-آیری یاشیریق دا، دین حیاتیندا و فلسفه دئدیک، نه‌دیر؟ فلسفه دوشونجه‌دیر. فلسفه چوخ عجیب بیر سؤز دئییل. فلسفه تورکجه دوشونجه. دوشونجه‌ده تورک کولتورونه، تورکون کولتورونه، تورکون ذوقونا، ذوق دئدیک کی، هر شئی کی دادیریق دا، ایندی روانی دادیریق یا آغزیمیزلا دادیریق. آغزیمیزلا داداندا مادی دادیریق. ذوقوموزلا، فیکریمیزله، دوشونجه‌میزله داداندا دا، بو دا بیر ذوقودور دا، دئییریک، فلان کسین ذوقو وار، یعنی موسیقی ذوقو وار، مثلا. یعنی، اونون بو گوجو وار، بو باشاریسی وار. تورک ذوقونا، تورک وجدانینا گؤره بیر اوریژیناللیق، بیر اوریژینال نه دئمکدیر؟ لاتینجه بیر سؤزدور، گیریبدیر تورکجه‌یه ده. یعنی بیر اصیللیک. ایندی بونون داها اوریژینال. اؤزلوک، اؤزلوک. اوریژیناللیق، یعنی اؤزلوک، بیر اؤزگونلوک. اؤزگونلوک ده، یعنی منیمکیلیک، اؤزونه اولماق، اؤزونه عایید اولماق، منه عایید، اؤزونلوک گؤسترمه‌یه چالیشاجاغیق. منیمدیر دئمه‌یه چالیشاجاغیق. بئله‌سی دئییر. اؤزگونلوک، یعنی منیمدیر دئمک، منیمسه‌مک، منیمسه‌مک. منیمسه‌یه‌جه‌ییک، گؤسترمه‌یه چالیشاجاقدیر. یعنی اونو هامییا گؤسترمه‌یه چالیشاجاغیق کی، منیم دیلیم منیمدیر. دونن اونون اوچون دئدیم، اماملار، من بونو قاباقجادان دئمیشم، یا شیعه‌لیک. بیز اؤزوموز تعریف ائله‌یه‌جه‌ییک. فارسلار دئییرلر، مثلا، امام حسن گونده آرواد آلاردی، بوشاردی. بیز بو امامی قبول ائله‌میریک. بو عیاش بیر امامدیر. اماملار نئچه دنه نؤکری وار ایدی، کولفتی وار ایدی. بیز بو امامی قبول ائله‌میریک. بیر امام کی، گئدیر بیر آیری آزاد آدامی اسیر توتوبلار، گتیریبلر، اونو آلیر، گتیریر کی، اؤزو دوباره اسیر ائله‌سین. بیز بو امامی قبول ائله‌میریک. ایندی بیز ایسته‌ییریک امامیمیز اولسون، گرک اؤزوموز تعریف ائله‌یک. من بونو دونن گونازدا دا بیر آز آچیقلامیشام. دوستلار ایسته‌سه‌لر، دئدیم، مثلا، ایسلام هر تورپاقدا گئدیرسینیز، هر میللتین ایسه ایسلام اونلاری مسلمان ائله‌ییبدیر. اونلار ناماز قیلیرلار، اوروج قیلیرلار، آمما هر کسن اؤز پالتاری ایله، اؤز فیکرینی ده او ایسلاما گئیدیریبدیر. هر کسین اؤز گئیدیگی کیمی، هئچ کس عربلر کیمی گئیینمیر. حتی آللاهی دا عربلر کیمی دوشونمورلر. نامازی دا عربلر کیمی دوشونمورلر. فرقلیدیر. چونکی عربین دوشونجه‌سی تورک ایله، بلوچ ایله، تورکمن ایله، افغانلی ایله، پاکستانلی ایله، هیندیلی ایله، بنگلادشلی ایله، مالزیلی ایله، اندونزیلی ایله، مصرلی ایله، سودانلی ایله فرقلیدیر. هره‌سینین فرقلی اولدوغو اوچون ده فرقلی کولتورلرین رنگین دینه وئریرلر. بیز آذربایجانلیلار شیعه‌لیغه رنگیمیزی وئرمه‌میشیک. فارسلار رنگلرینی وئریبلر، بیز فارسلارینکینی ایچیریک. مصرف ائدیریک. توکتیریک. نه وئریرلر؟ سم وئریرلر، بیز او سمی ایچیریک دین آدینا. پس بوراجان، ایسلام امتیندنیز. او قاباقجا دئمیشدی، بیز بو اوچ دنه شعاریمیز اولمالیدیر. تورک میللتیندنیز، ایسلام دینیندنیز و غرب یا باتی مدنیتیندنیز. ایندی بو اونو نئینیر؟ آچیقلیر. ایسلام امتیندنیزی دئییر، اگر دئسک، بئله‌سی بیر شئی نه اولاجاقدی؟ دئدیگیمیز اوچون، بونو دئدیگیمیز اوچون، دئدیگیمیزدن سونرا، یعنی، بیزه گؤره ان قوتسال کیتاب قرآن کریمدیر. فارسلارا گؤره قرآن کریم ان قوتسال کیتاب دئییل. قانون اساسی کی، 57-ده، 58، 59-دا، 58-ده یازدیلار. هر حالدا قانون، او ایلی مهمدور، 57-ده، 58-ده یازدیلار. اورادا دئییر کی، قوتسال کیتابلار ساییندا زرتشتی‌نین کیتابین قوتسال ساییر. چونکی ایرانلیلارین، فارسلاریندیر. او حالدا کی، بیز هله بیلمیریک، زرتشت واردی، پیغمبردیر یا یوخدور، الله طرفیندن کیتاب گلیب یا یوخ. آمما او بیریسی‌لری حداقل قرآن قبول ائدیر، بلی، اونو قبول ائله‌میر زرتشتی. آمما فارسلارین اوچون اینانجلاری اونادیر، اونو کئچیردیبلر قانون اساسی‌یه، مقدس ائله‌ییبلر. دقت بویورون، بونو اونا گؤره گتیردیم دئدیم. دئییر کی، او زاماندان کی، بیز ایسلام امتیندنیز، بونو دئدیگیمیزدن دولایی اوچون، دولایی بیزه گؤره ان قوتسال کیتاب، قوتسال مقدس. مقدس کیتاب نمنه‌دیر؟ قرآن کریمدیر. ان قوتسال اینسان، ان مقدس اینسان دا کیمدیر؟ مقدس سایساق، قرآنی دا مقدس سایساق، دقت بویورون. بللی‌دیر، تورکیه‌ده قوتسال ساییرلار. بیزلر قوتسال سایمیریق. بیزلر دئییریک، بونلار کیتابدیر، او دا اینساندیر. نئجه کی، حضرت محمد اؤزو دئییر کی، البته بیلمیرم بونو، بو جمله‌نی نئجه، «أشهد أن محمدا عبده و رسوله». آند وئریرم کی، محمد، پیغمبر اؤزو اؤزونه دئییر کی، آند، شئی، شهادت کئچیرم کی، محمد. هانگی محمد؟ من اؤزوم محمد یا بیر آیری محمد؟ محمد آللاهین رسولودور، گؤندریلمیشیدیر. بونو بیلمیریک. آمما هر حالدا او اورادا دئییر کی، «محمد عبده و رسوله». آللاه، پیغمبر آللاهین عبدیدیر، اینساندیر یعنی. یا آیری آیتلرده، هر حالدا محمد قوتسال دئییل، بیر اینساندیر. آمما تورکیه‌ده و ایسلام دونیاسیندا قوتسال باخیلیر. بیز ده بو قوتساللیغا احترام قویمالی‌ییق. حضرت محمددیر ان قوتسال تاپیناق. تاپیناق دئدیک نه‌دیر؟ معبد. تمام، معبد تمام دوشونجه‌لرین. مثلا، تورونتودا بیر پارک وار، لسلی پارک آدیندا. اونون بیر تیکه‌سی وار دالدا دا. آچیقدیر، دؤوره‌سی شمشاد آغاجلاری ایله توتولوبدور. اورادا بیر ده ایکی دنه البته گیریش یولو وار، گیریش-چیخیش یولو وار. اورادا یکشنبه‌دن یکشنبه‌یه ایران ایچینده، Sundayلر گونو اورادا، اورا بیر معبددیر. اوستو آچیقدیر دا، هئچ تیکیلیسی یوخدور. اورا چئوره‌چیلر، اونلار کی، طبیعته اینانیرلار، طبیعتچی‌دیرلر، آللاهلاری طبیعتدیر، مثلا، دئیک. اونلار گلرلر اورا، بعضی‌لری لوتلنرلر، شورتلارینی دا چیخادارلار، گؤزل-گؤزل آروادلار، کیشیلر شورتلارینی دا چیخادارلار، اورادا عبادتلری وار اؤزلرینین. او عبادتلری یئرینه گتیررلر. فیرلانماقدیر، اییلماقدیر، دوزلماقدیر، ساغا، سولا، یئره، گؤیه، تشکر ائله‌مکدیر. عجیب عبادتلری واردی. من ایکی-اوچ کره گئتمیشم، شاهد اولموشام. بیر کره ده اجازه آلمیشام، فیلم گؤتورموشم، آمما چونکی آچیقدیلار، اینسانلار، شورتسوزدولار، عورتلری، یعنی، گؤرونور. اونون اوچون یایمامیشام. منیم بئله بیر شئییم وار. اؤزوم ده چوخدان دا هئچ باخمامیشام گؤرم. البته، گؤزلدیلر ده، بونو دئییم. اینسانلار چوخ گؤزلدیلر، یعنی. پس، او دا اونلارین معبدیدیر. هر یئر کی، بیر عبادته، حتی دئیک، مثلا، بیر سالون وار، اورا مارکسیستلر توپلانیرلار. اورادا ان مهم، او دا اونلارین معبدیدیر. بونلارا تورکجه نه دئییلیر؟ تاپیناق. کعبه‌دیر. کعبه ده پس ان قوتسال، مسلمانلار اوچون ان قوتسال تاپیناقدیر. ان قوتسال دین ده نه‌دیر؟ اسلامیتدیر. باخین، دین ایله قرآنین، محمدین و شئیین فرقی وار ها. یعنی دین اؤزو بیر شئیدیر، کعبه‌نین فرقی وار. کعبه بیر شئیدیر، محمد بیر شئیدیر، قرآن بیر شئیدیر، اسلام دا بیر شئیدیر. ایندی اسلام قرآندان فرقلیدیر. دقت بویورون. اسلاما او قدر هر میللت اؤز شئیینی قاتیبدی. اسلام پیغمبر گتیردیگی دئییل. بوگونکو اسلام پیغمبر گتیردیگینین یانیندا میلیونلار برابر چوخدور. میلیونلار قات حضرت محمد دئدیگی اسلامدان چوخدور بوگونکو اسلام. کیم گتیریب بونو علاوه ائله‌ییبدی؟ میللتلر، دؤولتلر، موللالار، منفعتلری اولانلار. قوتسال دین اسلامیت اولاجاقدیر. بو دا بو. باتی مدنیتی دئینده نه؟ دقت بویورون. باتی مدنیتینیز، باتی مدنیتیندنیز دئینده نه اولار؟ دئدیگیمیز اوچون اونا گؤره ده علمده، فلسفه‌ده، فلسفه دئدیک دوشونجه، فنلر، ایشلر، تکنولوژی‌لر و هابئله دئدیک، فن تورکجه‌ده هنره ده دئییلیر، تکنیکلره ده دئییلیر، ابزارا دا دئییلیر، ماشینلارا دا دئییلیر. فنلر و دیگر چاغداش سیستملرده، چاغداش معاصر، هر نه معاصر، هر کسین اؤز یاشادیغی دؤورده گؤردوکلری سیستملر، هر نه سیستمی اولور اولسون، اقتصاد سیستمی، آلوئر سیستمی، بانک سیستمی، بیمه سیستمی، محکمه سیستمی، پلیس سیستمی، هر نه سیستمی اولور اولسون، اینترنت سیستمی، ماهواره سیستمی، اویدو ماهواره سیستملری تام بیر آوروپالی کیمی حرکت ائده‌جه‌ییز. دئییر، پس، دئینده تورکوخ، اونلاردا اسلام مدنیتین، شئی، دینیمیز اسلامدیر بونلارا و دئینده کی، باتی مدنیتیمیزده بونلاری دئییر کی، یاشامالی‌ییق. بونلاری یاشامالی‌ییق. کوللکتیو تصورلر. من فیکیر ائدیرم کی، بیر ساعاتی کئچدیک. بیر پاراگرافی دا اوخویوم، قورتولسون، او بیریسی پاراگراف قالار بو صفحه‌دن گلن کی گونه. کوللکتیو، چونکی ایش اوسته‌یم ده، عجله ائله‌ییب گئتمه‌لی‌یم. کوللکتیو تصورلر یالنیز توپلوم قاوراملارینا مخصوص دئییلدیر. پس، دئییر کی، کوللکتیو تصورلر کی، دئدیک، اینسانلاردا اولور، اوچ دنه ده مثال ووردو کی، بیز دئینده تورکوخ، مسلمانیق و غربی مدنیتین قبول ائدیریک. بونلاردا نه ائتمه‌لی‌ییک؟ دئییر کی، ایندی یالنیز توپلوم قاوراملارینا، ساده‌جه دئییر، اجتماعدا اولان قاوراملار، سؤزلر، دوشونجه‌لر، قاوراملار، یعنی دوشونجه‌لر، مفهوملار. مفهومون تورکجه‌سیدیر قاورام. مفهوملار، قاوراملار، دئییر، فقط بو اجتماعی قاوراملارا، ترمینلره مخصوص دئییل، اؤزل دئییل. مخصوص کلمه عربجه‌دیر، اونون تورکجه‌سی اؤزل، اؤزل دئییلدیر. میللتلر، عذر ایسته‌ییرم، میتلر، میتلر یعنی اسطوره‌لر. منقبه‌لر دئدیک کی، یعنی او دینی بیر شئیلر دئدیک، اونلاری مثلا، منقبه‌لر دئدیک، مکه‌یه گئدنده، مشهده گئدنده، قوما گئدنده بیر چاووشلار، زادلار گلرلر، بیر شئیلر اوخویارلار ها. یا مثلا، زورخانالاردا، یا صوفی‌لرین توپلاندیغی یئرلرده، سیره‌لرده بعضی شئیلر اوخونار، اونلارا دئیرلر منقبه. ماساللار، ماساللار دئدیک کی، نقیللر، حکایه‌لر، افسانه‌لر. او ناغیللار کی، تاریخده‌دیر کؤکو، آمما بیر آزی دا اولا بیلر، مثلا، یالاندیر، مثلا. فیکرالار. فیکرالار دئدیک، جوکلار. جوک تحقیرآمیزدیر، فیکرا گولمه‌جه‌لر. بونلار فیکرادیرلار. دینی اینانیشلار. دینده بیزیم اینانجلاریمیز وار کی، دینه ربطی اولا بیلر، اولسون، اولماسین. مثلا، دئدیک، آبری، حیا، ناموس، عرض ائله‌ییم خدمتینیزه. مثلا، بونلاردان کی، دینده یوخدور. مثلا، کیشی آروادین ثابت. یا دده ننه اوشاغین ثابت. دینده یوخدور بئله بیر شئی. آمما اونلار اورادا دئییر کی، بئله بیر شئی وار. اخلاق، حقوق، قانونلار، اکونومی، اقتصاد، فن، دئدیک، تکنولوژی آلانینا، آلان عرصه، میدان، حوزه آلانینا عایید قوراللار، قوراللار، یعنی هم قانونلار، هم تشکیلاتلار. بونلارین هامیسینی توتور. قورال دئینده فقط قانونو توتمور، تشکیلاتلاری دا توتور. قوراللار و تشکیلاتلار. بیلیم، علم، فلسفه، دوشونجه ایله ایکیلی گؤروشلرده بیرر کولکتیو تصوردن عبارتدیر. بیلیم و فلسفه ایله ایکیلی گؤروشلرده، دئییر، هر او شئی کی، ایکیلی گؤرسنیر. گئجه گوندوز، مثلا. شیطان، الله، اینسان، شیطان، روح، جسم. بو جور بیر شئیلر، ایکیلیلر. دئییر، بونلار دا گؤروشلرده بیرر کولکتیو تصورلردن عبارتدیر. بونلار کولکتیو تصورلردن عبارتدیر. من دئدیم، زرتشتدور دا، مثال ووردوم کی، ایران قانون اساسینده بونو کئچیردیبلر. اونلارین، ایران، فارسلارین کولکتیو تصورلرینده زرتشت پیغمبردیر، الله طرفیندن گلیبدیر و اونون کیتابی دا مقدسدیر، قرآنا تای. او حالدا کی، قرآن اونو قبول ائله‌میر. آمما اونو یئرلشدیریبلر، چونکی او فارسلارین کولکتیو تصورودور. بیزیم کولکتیو تصوروموز دئییل، تورکلرین کولکتیو تصورو دئییل، عربلرین کولکتیو تصورو دئییل، مجوس دئییرلر اونلارا. دینی اینانجین و تئوری‌نین ترسی ساییلان تؤرنلر و ائیلملر بئله اؤنجه ذهنیده تاسارلاندیقدان سونرا یاپیلدیقلاری اوچون گئرچکده بیرر کولکتیو تصورلردن عبارتدیرلر. بو دا او شئیدیر کی، من توضیحلر وئرمیشدیم، آمما یئنه ده بورادا دئییر کی، دینی اینانجین، بیز دین آدینا دئدیگیمیز اینانجلار، نه‌اینکی دینین ایچینده اولانلار. دئدیک، دینی اینانجلار، اینانجین و تئوری‌نین ترسی. بیر اینانج واردی دینده، اونون ترسی دئییر ائشیکده. مثلا، دئییر کی، فلان شئی حرامدیر. مثلا، نزول. ایراندا بانکلار دونیا بانکلاریندان چوخ نزول آلیر. یعنی، مثلا، کانادادا نزول، ائو آلیرسان، گئدیرسن، بانک آلیرسان. مثلا، من اؤزوم نزول وئریرم بانکا. ربا دئییریک عربجه‌ده. نزول دا عربجه‌دیر. تورکجه‌سی بونون نه‌دیر؟ اوسته‌دیر، نه‌دیر؟ بئله بیر شئیدیر. باخارام، یئنه بو یادیما دوشر، دئیه‌رم. مثلا، بیز بورادا ربا وئریریک دا، نزول وئریریک، اضافه بیر شئی وئریریک. نئچه‌دیر؟ هر 100 مین دلارا ایلده من وئریرم 2.75. هر 100 دلارا 2 دلار 75 سنت ایلده من اونلارا شئی وئریرم. مثلا، 200 مین دلار من گؤتورموشم، ایلده 4000 دلار. 4000، دئیک کی، 5000 دلار من، 5000 دلاردان بیر آز او اوز بو اوز من بونلارا پول وئریرم. او حالدا کی، ایراندا 200 میلیون گؤتورسز، گرک اونا، مثلا، 35 درصد، 30 درصد نزول وئریرسینیز. یعنی، 260، مثلا، 30، 30، 200، ایلده گرک 60 میلیون سیز اونا گرک نزول وئره‌سینیز. او، اودور. اونو دئییلیر. مثلا، بو نه‌دیر؟ ایکیلی‌دیر. ایسلام دئییر، یوخ، بونلار دئییر، هه، آلیرلار. بونلار دینین جیناهی و تئوری‌نین ترسینه ساییلان تؤرنلر، ایندی ایراندا اولوبدور نزول، تؤرن و ائیلملر، ایشلر. مثلا، ایسلامدا دئییب، هر شئی کی، ساغلیغینیزا ضرر وورا، حرامدیر. سیگار حرامدیر، تریاک حرامدیر، الکل حرامدیر، هر نه کی، ضرر ساغلیغینیزا وورا، حرامدیر. آمما بونلار گئدیرلر، او ایشلری گؤرورلر. دئییر کی، بونلار نه‌دیرلر؟ بونلارین ترسی اولان ائیلملر، دئدیک، ایشلر، فلانلار، بهمانلار. مثلا، دئییر کی، کیشی ده فاحشه‌دیر، آرواد دا فاحشه‌دیر ایسلامدا. دئییر، بونلار، مثلا، گئدیرلر بو ایشین دالیجا. اؤنجه ذهنیده، اول اینسانین ذهنینده، یا توپلومون ذهنینده تاسارلاندیقدان، تاسارلانماق، یعنی شکیللنر. ذهنیده بونو، مثلا، فرض بویورون، من اول عرق ایچمزدیم، ایندی، مثلا، عرق ایچیرم. اول دئییرم کی، حرامدیر، سونرا دئییرم، بابا، نه اولاجاقدیر؟ مثلا، بیر دفعه ایچیرم، بیر دفعه ایچیرم، بیر آز آزالیر اونون حراملیغی، گئدیرم، توبه ائله‌ییرم، گلن دفعه بیر آز چوخ ایچیرم، یئنه ده گئدیرم، توبه ائله‌ییرم، آزالیر بو دفعه قورخوم. او بیریسی دفعه، یاواش-یاواش، 10-جو دفعه قورخوم گئدیر، اصلینده توبه ده ائله‌میرم. ها؟ بو او ذهنده نه اولور؟ تاسارلانیر. یعنی تولید اولور. تولیدین بیر آنلامی کی، اورتیمدیر، بیر آنلامی دا تاسارلانماقدیر تورکجه‌ده. تاسارلاندیقدان سونرا، ذهنیده تولید اولاندان سونرا یاپیلدیقلاری اوچون ذهنیده تولید اولور، اوندان سونرا بیز بو ایشی گؤروروک. اول دئییریک، نزول حرامدیر، اول آلمیریق. بانکا گئتمیریک، اورا گئتمیریک. آمما سونرا احتیاج بیزی مجبور ائدیر. ذهنیمیزده دئییر، «بابا، جهنمه گؤره هامی آلیر، بیز ده گئدک آلاق دا. هامی جهنمه گئدر، بیز ده گئدریک»، مثلا. گئدیریک، اونو آلیریق. بونلار اوچون گئرچکده بیرر کولکتیو تصوورلردن عبارتدیر. بونلار کولکتیو تصووردور. مثلا، ایندی گؤرورسونوز کی، هامی دئییر کی، «من، مثلا، گؤزل اولمالییام.» دقت بویورون. نه جور؟ بورنومو، گؤزومو، قاشیمی، اوزومو، دوداغیمی، چنه‌مین آلتین، سینه‌می، بئلیمی، اورامی، بورامی، یانچاقلاریمی عمل ائله‌مکله گؤزل اولاجاغام. بو بیر کولکتیو تصوور. هامینین ذهنینه کئچیبدیر. نه جور؟ موتیو ووراجاغام، باشیمی رنگله‌یه‌جه‌یم، دیرناقلاریمی اوزالداجاغام، مصنوعی دیرناق قویاجاغام. بو کولکتیو تصووردور. مثلا، هامی دئییر کی، «آغا، مهم دئییل کی، گؤزللیک، ظاهر گؤزللیک مهم دئییل.» فیکیر کی، آمما هئچ بیریمیز فیکره اهمیت وئرمیریک. هامیمیز پولون دالیسیجانیق. بو، او کولکتیو تصووردور. بو پولون دالیسیندا اولدوغو اوچون، مثلا، مهم دئییل اریمیز وار یا یوخ، آروادیمیز وار یا یوخ. بیز ائلیه بیلیریک هامی ایله دوست اولاق. چونکی پول بیزه بو شئیی وئریر، فیکرین دییشیکلیگینی وئریر. یا، مثلا، هامینین یالاندان چک یازیب، هامینین پولونو آلیب رشوت، اختلاس ائلیه بیلریک. بو کولکتیو تصووردور. یعنی، ظاهرده بونون ترسی فیکیرلشیریک ها، ایکیلی. یوخ، آغا، رشوت حرامدیر، اختلاس پیسدیر. آمما هامیمیز بو ایشی گؤروروک. بو کولکتیو تصووردور، بیزده یارانیر. هر حالدا، بیر پاراگراف قالدی 51-جی صفحه‌دن کی، 51-جی صفحه‌نی قابارداق، قوتاراق، آمما چون اوزوندور، بو قالسین یارین اوخوماغا. من ده ایشیمه داوام ائله‌ییم، چوخ گئجه قالدیم. عزیز دوستلار، سیزین حضورونوزدان و قولاق آسمازدان تشکر ائدیرم. یئنه ده دئییم کی، بیزیم بیر بؤیوک سورونوموز وار. دوستوموز کی، الان قولاق آسیر، خواهش ائله‌یه‌جه‌یم بو سورونو دقت بویورسون. دوستوم، اگر ایرانلا، ایران طالبانلاری ایله افغانستان طالبانلاری ساواشالار، آذربایجانلیلار و تورکلر ایراندا نه ائده‌جکلر؟ عجبا بیز فارسلارین یانیندا دوروب فارسلارین منافعی اوچون یئنه ده افغانلارلا ساواشمالیییق، یوخسا قیراقدا دورمالیییق، ایران و فارسلار شکست یئیه‌لر، ایران حتی اشغال اولا و بیز بو اشغالدان استفاده ائله‌ییب دؤولتیمیزی قوراق؟ ساغ قالین، سلامت قالین.